کجا موری؟ ده سر کار رهی شده یا یگو جای دیگه؟ یگو جای دیگه ده کجا؟ کار بگر بستک سنبال، تا خواهش کس هم عاشقایش صدا گور. لالیت کجایه؟ تو بلش چا دار قدر بال بگی. لالیت کجایه، لالی تو؟ البته اونو دیگر شمو مانز. لالی درفتک. تو عتیقی یا اسدی؟ تو اسدی؟ اسد ده یاد تو منده کردیم، یک روز ده منه ریکشا اونجی شیشته دی، گفتی ما تر ده آرسی خو کوینیم یار، ناجوان هستی. گم شدی، ده یاد تو منده بود؟ بله، نمزی خالی دیگر. خو چطوری؟ خدی کار مار، کار هسته نیه ده ای وقت؟ کارم نیه. دو بیا آدم این منجی بال. کرایه خانه چند میدی؟ خو، مفته. باز چند نفر هستین ده خانه؟ چند نفر این ده خانه زندگی مونین؟ ده خانه نی. ده خانه نین؟ نه. چند برارین؟ چند؟ سه؟ یک شی اسد، یک شی عتیق، دیگه چیز نام داره؟ دو شی دیگه. خو، دوی شی ایران رفته؟ ماشاءالله. خو. خو، امی امشو رفتک؟ بیشک به خدا. پاسپورت داشتک؟ نه. ها، قاچاق رفته؟ خو. باز ده اینجا کی کی منده؟ یک ما مندم، یک لالا منده، یک کلو منده اینجی. خو، یک تو منده، یک لالیت منده، دیگه کلو منده. و چند دانه خوارین؟ چهار خوارین. خو. خو، اونا یگو دیگ میگ میتنه بخششیم؟ نان مان دیده می‌تنه شموره؟ این کالا مالای شم کی موشه باز؟ بچه‌ش دیگه‌ش نمفهم. مقصد مور آرسی بیدی، آرسی بیدی، آرسی رو تانا نخر. خو، چیز پخته مونی ده آرسی خو؟ بریانی. الله، بیشک به قرآن. یالی، یالی. خو، بریانی گوشت گاو، گوشت مرغ پختنی؟ گوشت گاو. یالی، یالی. امور می نقشی هم بچه کیه؟ حاجی ندیم. نقشی. خالی تو می‌شناسم. حاجی. حاجی نبیه. خو، برار جان، ما رفته دی، ده کو رفته دی. ما آمدم صبح ده دان دروازه شم ټک ټک کدم، گفتک اسد رفته ده کار. باز آمدم این سر کار تو کدم هم نبودی. ما گفتم مرافتی ده کو مرا. آره، چی مزه میده ده کو بری نه؟ خو لالا جان، ما خانه مری، خو ما خانه مری، تو بر سر کار خو بر. اسد آرسی کوی کنو حتما دیگه، خو؟ یا نشنه که آرسی مارسی را تانا بخوری، خو؟ خداحافظی کو دیگه، خداحافظ دیگه، خو؟ خداحافظ دیگه، خداحافظ.